السلام عليكم بنات، كي دايرين؟ لاباس؟ كنتمنى لا فيديو ديال اليوم تلقاكم بخير وعلى خير. اليوم ان شاء الله غادي نحضروا ان غراتان ديال الدنجال بالكفته اللي كيجي واحد المذاق واعر بزاف. دونك غنحتاجو هنايا، انا هنا عندي 3 ديال الدنجالات، كل دنجاله قسمتها على النص. دونك ان شاء الله غنوريكم كيفاش درت ليها. عندي هنايا 300 غرام ديال الكفته، عندي شويه ديال الفرماج غابي، الملح حسب الذوق، ملحه، معلقه صغيره ديال التحميره، وعندي راس معلقه ديال الابزار. غنحتاج 3 المعالق ديال لاصوص طوماط، عندي هنايا 3 الفصوص ديال الثومه، عندي هنا معلقه كبيره ديال القزبر ومعدنوس، وعندي بياض بيضه، وغنحتاجو زيت الزيتون بطبيعه الحال. Donc bonjour les filles, aujourd'hui on va faire un gratin d'aubergine à la viande hachée. Donc on aura besoin de 3 aubergines donc, que j'ai coupées en deux. Je vais vous montrer comment j'ai fait. J'ai 300 g de viande hachée, j'ai un peu de fromage râpé, la moitié d'une petite cuillère de sel, une petite cuillère de paprika, un petit peu de poivre. On aura besoin de 3 à 4 grandes cuillères de sauce tomate. J'ai 3 gousses d'ail, une grande cuillère de coriandre et persil, donc moi sont congelés. Un blanc d'œuf, et on aura besoin d'huile d'olive bien sûr. صافي غندوز دابا نوريكم كيفاش درت الدنجال. دونك خديت الدنجاله غسلناها بطبيعه الحال، غنحيدو لها هادو، سمحوا لي مكانش تبان، راه حيت لها هنا. غنقسمها على جوج. Voilà, donc j'ai coupé en deux. Et chaque moitié, je la recoupe en deux. Donc d'abord j'enlève la peau un petit peu. غنحيد لها غير القشره الفوقانيه واحد شويه هكا، وغنقطعها على النص. Donc là je la recoupe encore en deux sans arriver jusqu'au bout. Voilà, بلا ما نخرجوا نوصلوا بحال هكا. Je refais avec vous. نقشرها ونقطعها على النص. Voilà, donc là j'ai pris chaque moitié que j'ai rempli de sel. Donc غندردروا عليهم الملح مزيان من الداخل هكا كما كتشوفوا، وغنخلوه على جنب مده 20 دقيقه حتى غيطلق الماء. Donc on met bien le sel à l'intérieur. Voilà, on ferme et on laisse poser 20 minutes pour que toute l'eau qu'il y a dedans sort. غنخلوه يخرج منه الماء. فوالا البنات، هنا بعد ما خليناه 20 دقيقه كما كتشوفوا كيطلق داك الماء ديالو. Voilà, après 20 minutes, comme vous voyez, donc toute l'eau elle est sortie. غادا ندوز باش نشف هاد الدنجال، نشفوه مزيان من الماء. On le fait sécher avec un papier absorbant, comme vous voyez, bien comme il faut. نشفوه مزيان باش ما يبقاش فيه داك الماء. فوالا دونك دابا غناخد هنايا الكفته، غنزيد عليها كلشي ما عدا الفرomage. دونك اون راجوت تو سوف الفرomage رابي. Et je rajoute la tomate. Donc, je vais mettre 3. غنزيد زيت زيتون، à peu près 2 grandes cuillères d'huile d'olive. فوالا هنا في الصينيه ديال الفران غنجيب لاصوص طوماط، غندير منها واحد لاكوش خفيفه غير شويه. دوكو لا صوص طوماط on rajoute juste un petit peu, une fine couche comme ça. صافي غادي نجيب دابا الدنجال اللي عندي هكا باش يبان لكم. غنجيب الكفته، غناخد الدنجال غنحلها من الوسط، وغنجيب هنايا الكفته وغادي نديرها فيها لداخل.
Voilà, donc là je remplis avec la viande hachée. Je rajoute un peu de fromage. غير شويه ديال الفرماج هكا من الوسط، ما نكتروش. صافي نسد ونحط في الصينيه اللي غتدخل الفران. معكم واحده اخرى. كنجيب الكفته غير شويه، يعني طبقه ما تكونش غليظه، وندير شويه ديال الفرماج. صافي غنكمل على هذه الطريقه ونعاودو نتلاقاو. فوالا هنا ديك لاصوص طوماط اللي بقات ليا غنزيد فيها شويه ديال الزعتر. دونك لاصوص طوماط كي نزو ريستي، دونك جو راجوت ان بو دو تان que j'écrase comme ça entre mes mains. بنسيت سال، شويه طريقه ديال الملحه وشويه ديال زيت الزيتون هكا من الفوق، ابري une grande cuillère d'huile d'olive. صافي غنجيب الدجاج اللي عندي وغادي ندير هكا من الفوق ابري une grande cuillère pour chaque aubergine. صافي كيف ما كتشوفوا غندخلو للفران، غنشعل عليه الفران غير من التحت حتى كيطيب، عاد نشعل عليه من الفوق درجه الحراره 200. Donc là voilà, je vais le mettre au four à 200 degrés. Je vais l'allumer que par en bas jusqu'à que ça cuit et après je l'allume par en haut. Donc une fois que c'est cuit, on rajoute le fromage râpé. Donc غادي حتى يطيب لينا مزيان، عاد باش نزيدو عليه الفرماج محكوك. ما تيشدش الوقت صراحه بزاف في الفران، كتعرفوا ان الدنجال دغيا كيطيب. Donc voilà, ça prend pas beaucoup de temps au four. Les aubergines cuisent vite, donc voilà, je vais les mettre au four et on se voit plus tard. Donc voilà, je vais les mettre au four et on se retrouve après. فوالا دابا غادي نديرو كمرافق، غادي نديرو بطاطا في الفران اللي كتجي بنينه وكتجي زوينه بزاف. كيف ما كتشوفوا قطعتها على هذا الشكل هذا، غادي ندوز نوريكم كيفاش قطعتها. دونك فوالا لي في pour accompagner je vais faire des patates au four. Donc je les ai coupées comme ça. Donc je vais vous montrer comment je les ai coupées et après on passe aux ingrédients. Donc bien sûr كنكون غسلناها مزيان، انا كندير لها الشيته وتنحكها مزيان. Donc faut bien laver la peau. Donc, je coupe, j'appuie, je tourne en même temps. سهلة. كلكم ترافقوا بها اي حاجه بغيتو، الشوا، كلكم ترافقوا بها الحوت مقلي، اي حاجه. فوالا حتى كنهودو لتحت. فوالا صافي كتجي على هاد الطريقه. حلوها مزيان باش كتدخل فيها الشرموله من الداخل. اي فوالا. دابا البنات بالنسبه للعطريه عندي لي زارب دو بروفونس، هذا واحد الخليط ديال الاعشاب اللي كنديرو فوق البيتزا. عندي الكمون، معلقه صغيره، راس معلقه صغيره ديال الكمون. عندي راس معلقه صغيره ديال الخرقوم، الملح حسب الذوق،
المعدنوس مجفف، من الاحسن انه يكون جاف باش هكا ما يتحركش لينا في الفران. ثومه غبره، معلقه صغيره ديال التحميره وشويه ديال الابزار. دونك لا لي في on a une petite cuillère d'herbe de Provence, la moitié d'une petite cuillère de cumin, la moitié d'une petite cuillère de curcuma, sel selon le goût, le coriandre séché de préférence, l'ail en poudre, paprika, une petite cuillère de paprika, et là j'ai un peu de poivre. بطبيعة الحال زيت الزيتون. donc moi je vais mettre de l'huile d'olive, vous pouvez utiliser de l'huile normale. فوالا غنجيب هنايا شي زلافه غندير فيها هادشي كامل، زيت الزيتون، à peu près 4 grammes. فوالا بعد ما دهناهم مزيان ما كتشوفوا، غادا دابا ندخلهم للفران يطيبوا. غنشعل عليهم الفوق والتحت درجه الحراره 200 ونخلوهم يطيبوا. دونك جو في لي ميتر او فور chaleur tournante, j'allume en haut et en bas et je mets à température 200. فوالا البنات الطبق ديالنا وجد كما كتشوفوا. تيجي صراحه واحد الطبق اللي زوين بزاف بزاف، كيجي مغاير يعني كنبدلو فيه شي شويه، يعني بحال بطاطا كفاش شونج من ديك البطاطا اللي كنعرفوا العاديه، يعني بطاطا فريز بطاطا مقطعه كنبدلو شويه. فوالا كتشوفوا الكراتان تيجي صراحه لذيذ بزاف بزاف. هنا رافقته بسالاد. هنا كتشوفوا هذا الفرomage، هذا هو اللي كنت شاركت معكم. لا لي في جيسبر كو سا فو بلي. فرانشمون كوم جو ديزي que la recette est super facile, très bonne, c'est un très bon gratin. Les pommes de terre, voilà, donc ça change des pommes de terre frites, pommes de terre coupées en rondelles, donc ça change. Donc là j'ai posé avec une salade. Donc là je disais que c'est le fromage qu'on a fait ensemble. Donc sauf que ce fromage j'ai mis les épices pour salade, enfin le mélange pour salade de chez Lidl. فوالا البنات كنتمنى الطبق ديال اليوم يكون عجبكم. كنقول لكم الى فيديو القادم ان شاء الله. وإلا عجبكم لا فيديو ديالي ما تنساوش ديروا لي لايك وتشتركوا في القناه وتضغطوا على الجرس باش يوصلكم كل جديد. كنقول لكم الى فيديو القادم ان شاء الله. سلامه.